But Jan Kurnuko, you shut the Kunu Agasai, Karin Pansagasai, Katam Kane, you all go for Ram, I said, look us to a Pansas Mari, Kajet Nera Sarkan Bellu, Ogunia Sekia. But him by like Nadrika Sabu Dia. Unica, Zinda Honge, the Tita Satabi Ayaga, Panjitabi Ayaga, or Jammu Kashmir Autonomy Ayagi, Satina Satagi Baji Ni. हमने कुछ शर्तों के तहत मुल्क के साथ इत्तेहाद किया और वो जानते थे उस वक्त जो मुल्क के कायदीन थे जिन्होंने हिंदुस्तान को बनाया हिंदुस्तान की आजादी की जंग लड़ी अंग्रेजों से लड़ा वो जानते थे कि इनका एहसास बनता है शेर कश्मीर से को पंडित जवाहरलाल नेहरू जो बुलंद पाया लीडर उस हिंदुस्तान को तुम खानदान तेमने बात कराम ऐसी बात करी तुम करो इस पूरे हालात दुरुस्त गए آج تران تمن جماعتن فکری یم ایس ون شہر کشمیر کیا کر نیشنل کانفرنس کیا کر یہ بنے کھوکھلی ترا ست یہ جنگ کیا چاہنس جب انہوں نے اس 5 اگست کو یہ کاروائی کی لوگوں کو پتا چلا مر مر کو تھا وہ رستہ آتا آج جنگ اس سچے پر بولو اس جنگ مر مر کو تھا اس آتا جیسے آئی نس یہ چیز پن لگی نا اس کمن چیزوں سے لوٹ ایسے کمن چیزوں کو فائٹ کرے تمن سے شہر کشمیر روز اردن ورین جی آفاق صاحب ون بالکل ٹھیک کہ الیکشن کی میٹنگ نہیں ہے یم سات یس آج یس ریاستس یس عذابس مز بیم لٹ ضرور اقتدار تہ ان حقیقت سن تنظیم اقتدار لت ثن مز ہمیشہ آج ہر کھانا چیز آیا چاہے بزرگ چاہے نوجوان تمس برو کن سور نیران سوشل میڈیا پہ آس اس تہ ذمہ داری آسان جماعتن دس کن تہ منصبس پہ چاہے سہ یوتھ پریزیڈنٹ آ ہمارے جوان سال رہنما پون چوک جناب عبدالمجید برسا دیر سے مجھے صاحب کو میں مبارکباد دیتا ہوں کہ جب سے میں خوشی ہوئی مجھے قیادت مضبوط کرنی ہے پروگرام مضبوط کرنا ہے ہمیں اعتماد ہے ہاں ہم کام کریں گے امن ہو اتحاد ہو جب ان کی سیکورٹی ہو آج سارے ہمارے ملک یہ فاروق صبن ورڈ آخرس پہ نش چیف منسٹر بننے خطرہ نش ایم ایل اے بننے خطرہ الیکشن ایجنڈا سجنڈا ون پوائنٹ بھی یہ آج وقت سہ شکریہ ڈسٹرکٹ پریزیڈنٹ پیر آفاق صاحب ہمو تر پن خیالات ہند اظہار مختصر سر نمائندگی ونکس کر ونکس مشکلات حالت من ریاست گزران قربانی دین اس کیا پزہ امس واپس کریں یور وفاداری یہ جماعت کریں شکریہ ڈسٹرکٹ پریزیڈنٹ پیر آفاق صاحب ہمو تر پن خیال